امام حسین دیا 13 ضربہ تو 4 گھنٹے بعد. بسم اللہ بابا سے عمر ابن سعد اپنے خیمے تو بہ رہے فوجیاں جرنیلاں کو کٹھا کر کے آدھے اے دسو لاشاں تے گھوڑے بھجا چھوڑے نے. بسم اللہ آدھن گھوڑے انج بھجائے سے جی کل بھیڑ آسی تو بھیرا نہ سجان سکسی ماں آسی تو پتر نہ سجان سکسی. آدھے خوش کیتے نے ڈھیر انعام دے سا دوجی گل دا جواب دیو اے دسو خیمہ کو بھا لا چھوڑی نے قربان تھی پوا دے بھا تا انج لئی سے جویں شکاری جنگل کو بھا لے کوئی خیمہ باقی نہیں ریا. تری جی بڑی عجیب گال کی تھی اس مورخین حیران ان شاہ سے ادھے اے دسو حسین دیا تسیاں بھیڑی تھیں پانی بھجوائیں نے شاباش جنا ہے کی تھی سارے چپ رہے ہیں شمیر آدھے کمینہ کیا دا کھڑے ہوش ہی چھیں اے دسا جہد اچھیاں گھنٹہ انچ 72 تسا مرائے ہی وہ ساری ہتو پانی گھن دی ہے آدھے نہیں پانی پہنچا منا ضرور ہے مت پردادار تسے مار ونیا شمیر آدھے اگے انہاں دے مار دیتے تسے مارے نہیں. اگر کوئی مستور تسی ماری گئی تا کیا ہے ہن تا دشمنہ نہیں ہے بھیڑا نا پتہ بھی بغیرت کیا آکھ سیدو معاف کرائے یا دے نہیں کوئی مستور مرنی نہیں چاہی دی میں کوئی شام ہی جو آرڈر بڑا سخت ملے وہ کمینہ آدھا بیٹھے چادر بھی چویٹ ہوئے پردادار بھی گرفتار کر کے چویٹ کے نا اگر ہرو بھرو پانی بھیجویں دائی ہیں تو ہر دی زوجہ دے ہتھیں بھیجوا چا ہر دے تازے احسان لگے ہوئے علی دی کریمہ دھی موجود ہے اگر ہر دی زوجہ لگی گئی نا انکار نہ کرے سی مشورہ پسند ہے اس ہر دی زوجہ سروئی ہے ایک کنیز دے مونڈے دے مشک رکھوئی ہے ہر دی زوجہ کو آکے سون پانی دیا حسین نے پردہ دار کی جس موقع دا مسائب پیا پڑھنا شام غریباں دے بعد دائے اندھارہ ہو چکا ہے یاری دی رات ہے تاریخ آدھی ہر دی زوجہ دی ہتھیلی تھے ہر دی زوجہ دی ہتھیلی تھے ایک چراغ آئی ایک دیوہ آئی جنی روشنی تھے یہ اس ٹبے والے پاس سے ٹردی ویندی ہے جتنا 72 دی ماتمدار بیٹھی ہے ادھا سفر تھی گئی ادھا راندہ پیا تے جدہ میری سینڈ دی دید پہ یہ نا روشنی والے پاس سے میری سینڈ کو 72 دی موت بھول گئی ہے آدھی اما فضا وانج دیکھا وات بھا چاہ کے کون پی آن دے انہاں کو دسا سارے خیمے جل گئے ہیں مسلمانہ سارے مسلح جلا چھوڑے ہیں سارے بن ران دے بسم اللہ کراں سہرے جلا چھوڑے نے میں نو کراں میں نو کراں دائی آئیے کون ہور دی زوجہ دیئے میں ہور دی زوجہ آئی کھڑیاں کیویں آئے وے ہن ای لفظ بدلائیں وانج سین کو آکھ بھر جائی مکان دے ون آئی وے اے تا تو سائیں مکان دے ونی وے تو مکانہ واسطے اتنی سکدی ودی آئی میری سین کنہ تے اے آواز آئیے نا ٹبے تو میری سین ایمیں لتھیے جی میں جھکا لے پاسے پانی آن دے تے باہا ودھا کیا دیے بھر جائی تیرے ہر دی ارمان تیرے جوان پتر علی دی بھی ارمان ہر دی دو جا دیے سین مکانہ دے ون تا میں آئیاں تیرا 72 مویا تے کو کہنا پرچایا آ میرے گل لگ 10 پہلے اکبر دی مکان دے ماں پہلے قاسم دی مکان دے ماں غازی دے بازوان دی مکان دے ماں. بسم اللہ کرم ہو گئی ہیں مکانہ میری سینڈ فرمائے بھر جائی میں یتیم بڑے اوکھے سمائمی میرے پارے دار مارے گئے میں کوئی اجازت دے میں دوبارہ ٹبے تے وینیاں یتیمان دے کول سینڈ نے پچھا قدم چاہے ہور دی دو جاگو والے یہ سینڈ کاشے منگا تا خالی تا نولے سے میری سینڈ فرمائے سوچ کے منگے میرا بچ کو جنی بھی گیا بیرامہ دے کٹھے آئی ہمیں دیکھ میں لاشن دے درمیان کھڑیاں اج وزدہ مدینہ ہوئے میرے بھیرا سلامت ہوئے نہ بھر جائی تو آوے آکاشے منگے آ میں دے وہاں آتے زمانہ دیکھے آ فرمایا نا سین منگ سا اوہ کو جڑا دے سکسے
ਜ਼ਾਕਰੀਨ ਤੂੰ ਮਾਜ਼ਰਤ ਨਾਲ ਇਹੋ ਰਿਵਾਇਤ ਮੁਕੰਮਲ ਕਰਾਂ ਚਾ ਬਾਈ ਜਾਨ ਉਹ ਕੁਝ ਮੰਗਸਾਂ ਜਿਹੜਾ ਦੇ ਸਕਸੇ ਸਹਿਣਾ ਕੇ ਵੱਤ ਮੰਗ ਸਾਰੇ ਦਰ ਤੂੰ ਕਦੇ ਕੋਈ ਖਾਲੀ ਨਹੀਂ ਗਿਆ ਕਨੀਜ਼ ਦੇ ਮੋਢੇ ਤੂੰ ਹੋਰ ਦੀ ਜ਼ੌਜਾ ਨੇ ਮਸ਼ਕ ਲਾਈ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੋ ਵਧਾਈਏ ਰੋ ਕਿਆ ਦੀਏ ਖਾਲੀ ਨਾ ਵਲਾਵੇਂ ਮੈਂ ਪਾਣੀ ਖਿੰਨ ਨਹੀਂ ਹਾਂ ਬਿਸਮਿਲਾ ਚਾਚਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਮੇਰੀ ਸੈਣ ਦੀ ਪਾਣੀ ਤੇ ਦੀਦ ਪਈਏ ਮੈਂ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਦਿਨ ਊ ਟਾਈਮ ਗਿਨ ਨਹੀਂ ਜਦਾਂ ਪੀਵਣ ਵਾਲੇ ਟੁਰ ਗਏ ਉਹ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਥੀ ਪਵਾਂ ਬਿਸਮਿਲਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਤਾਂ ਚਾਹ ਸ਼ੇਖ ਅਜੀਬ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਭਾਈ ਜਨ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਚਾਹ ਸਾਹਿਬ ਊ ਟਾਈਮ ਗਿਨ ਨਹੀਂ ਜਦਾਂ ਪੀਵਣ ਵਾਲੇ ਮਾਰੇ ਗਏ ਮੈਂ ਤਾਂ ਪਾਣੀ ਤੋਂ ਦੇਖਾਂ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਤਾਂ ਪਾਣੀ ਕੋ ਹੱਥ ਹੀ ਨਾ ਲਾਵਾਂ ਅਲੀ ਦੀ ਆਲੀ ਅਧੀਨ ਦੋ ਇਨਕਾਰ ਕੀਤੇ ਨੇ ਤੀਜੇ ਇਨਕਾਰ ਤੇ ਜੁੜੀਏ ਮੇਰੀ ਸੈਣ ਆਬੇ ਦੇ ਬਿਮਾਰ ਅਗੂ ਆਖੜਨ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਇਨਕਾਰ ਨਾ ਕਰੇ ਤੇ ਕੋ ਕਸ ਪਈ ਲੱਗਦੀ ਹੈ ਬੀਬੀਆਂ ਦੇ ਭਰਾ ਹੀ ਮੇਰੇ ਤਸੇ ਮਾਰੇ ਗਏ ਹਾਲੇ ਕਸ ਮੈਂ ਕੋ ਪਈ ਲੱਗਦੀ ਹੈ ਗਰੀਬ ਆ ਕੇ ਫੁੱਫੀ ਜਾਨ ਫਰਸ਼ ਵਾਲੇ ਪਾਸੇ ਦੀਦ ਨਾ ਲਓ ਜ਼ਰਾ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਪਾਸੇ ਦੇਖੋ ਨਾ ਤੇ ਮੇਰੀ ਸੈਣ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਪਾਸੇ ਡਿੱਠੇ ਕਿਹੜਾ ਮੰਜ਼ਰ ਹੈ ਕੌਸਰ ਦਾ ਕਿਨਾਰਾ ਹੈ ਮੁਹੰਮਦ ਹੱਥੇ ਜਾਮ ਪਾਣੀ ਦਾ ਹੁਸੈਨ ਤੋਂ ਵਧਾ ਕੇ ਦਿਨ ਬਿਸਮਿਲਾ ਪਾਣੀ ਪੀ ਮੇਰੀ ਉਮਤ ਹੈ ਕੋ ਤਸਾ ਉੱਠੇ ਗਰੀਬ ਐ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦੇ ਕਿਵੇਂ ਪੀਵਾਂ ਕਰਬਲਾ ਦੋ ਦੀਦ ਲਾ ਨਾ ਮੇਰੀ ਆਤੀ ਭਾਈਵਾਲ ਹਾਲ ਹੀ ਤਸੀ ਖੜੀਏ ਜੇ ਤਈ ਉਹ ਨਪੀ ਸੀ ਮੈਂ ਨਪੀ ਅਲਾ।